خىتاي كومپارتىيىسى نېمىشقا مۇۋەپپەقىيەت قازىنالىدى؟ ئىيان بارۇما. تەرجىمە قىلغۇچى، ئۇيغۇر پىدائىيلار تەرجىمە گۇرۇپپىسىدىن جەۋلان. 1949-يىل 10-ئاينىڭ 1-كۈنى ماۋزېدۇڭ تيەنئەنمېن راۋىقىدا خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلغانلىقىنى قويۇق خۇنەن تەلەپپۇزىدا جاكارلىغاندا، خىتايلار تەنتەنە قىلىشتى. ئۇ ۋاقىتتا ئۇلارنىڭ خېلى كۆپ قىسمى كوممۇنىزمچى بولمىسىمۇ، ئۇزۇن يىل ياتلارنىڭ زومىگەرلىكى، ياپونلارنىڭ ۋەھشىيانە ھۇجۇمى ۋە قانلىق ئىچكى ئۇرۇشتىن كېيىن خىتاينىڭ بىرلىككە كەلگەن بىر دۆلەت بولۇپ قۇرۇلغانلىقىنى تەبرىكلەشتى. تەخمىنەن بىر ئەسىردىن كېيىن خىتايلار تۇنجى قېتىم قەددىنى تىكلىدى. بۇ تۆھپە ئاساسەن ماۋزېدۇڭغا مەنسۇپ ئىدى. خىتاي ۋەتەنپەرۋەرلىرى كېيىن ئۆزلىرىنىڭ شۇ قىزغىنلىقى ئۈچۈن پۇشايمان قىلىشتى. ماۋزېدۇڭ تىغ ئۇچىنى ئاتالمىش سىنىپىي دۈشمەنلەرگە ياكى ئۆزىگە چوقۇنمىغانلارغا قارىتىش بىلەن بولدى قىلمىدى. ئۇنىڭ خىتايلارغا قىلغان زىيانكەشلىكى ياپونلارنىڭكىدىن ئېشىپ كەتتى. ئىشەنچلىك مەلۇماتلارغا قارىغاندا، 2 مىليوندىن كۆپ ئادەم مەدەنىيەت زور ئىنقىلابىدا ئۆلتۈرۈلدى. بۇ پەقەت ماۋزېدۇڭ قوزغىغان بىر نەچچە قېتىملىق چوڭ تازىلاشنىڭ ئاخىرقى قېتىملىقى ئىدى. ئەمما ماۋزېدۇڭ دۆلەتنى بىرلىككە كەلتۈرۈپ، مىللىي غۇرۇرنى ئەسلىگە كەلتۈرگەچكە، نۇرغۇن خىتايلار ھازىرغىچە ئۇنى ھۆرمەتلەيدۇ. شۇنداقلا خىتاي كومپارتىيىسى ئۇنى ئۆزىنىڭ داۋاملىق مۇستەبىتلىك قىلىشنىڭ قانۇنىي ئاساسى دەپ بىلىدۇ. زوراۋانلىق ۋە مالىمانچىلىقتىن ئەنسىرەشنىڭ تارىخىي يىلتىزى چوڭقۇر. شۇنداقلا ئۇ ھەر خىل ياشتىكى خىتايلارنىڭ مېڭىسىگە قايتا-قايتا قۇيۇلۇپ كەتكەن. خىتاي كومپارتىيىسى دائىم، ئەگەر بىز بولمىساق، خىتاي دۆلىتى قالايمىقانلىشىپ، چەت ئەل دۈشمەنلىرىنىڭ ھۇجۇمىغا ئۇچرايدۇ، دەپ تەشۋىق قىلىپ تۇرىدۇ. باشقا دۆلەتلەردىكى كومپارتىيە ئاللىقاچان يىمىرىلگەن بولسىمۇ، خىتاي كومپارتىيىسىنىڭ خىتاي دۆلىتىنى ئۇزۇن يىل تۇتۇپ تۇرالىشىدا باشقا سەۋەبلەرمۇ بار. خىتاي كومپارتىيىسى كاپىتالىزمغا ياخشى ماسلاشتى. مىخائىل گورباچېۋنىڭ دېموكراتىك ئىسلاھاتنىڭ ئاقىۋىتىنى كۆرگەن خىتاي ھۆكۈمرانلىرى بۇرۇنقى پەدىدە مېڭىشنى رەت قىلدى. دېموكراتىك ئىسلاھاتنى تەلەپ قىلغان خىتاي ياشلىرى 1989-يىلى تيەنئەنمېن مەيدانىدا قانلىق باستۇرۇلغاندىن كېيىن، خىتاي كومپارتىيىسى بۇنىڭغا قارشى چىققان ئوقۇمۇشلۇق خىتايلار بىلەن مۇرەسسەلەشتى. كومپارتىيە خەلقنى بېيىتىشقا ۋەدە بەردى. مۇرەسسە قىلغۇچىلارمۇ ھاكىمىيەتكە قارشى چىقمايدىغان بولدى. بۇ جەھەتتىن ئېيتقاندا، خىتاي سىنگاپور بىلەن ئوخشىشىپ كېتىدۇ. سىنگاپوردىكى باستۇرۇش كىچىك بولسىمۇ، ھۆكۈمەت قارشى تەرەپ بىلەن ئاشۇنداق مۇرەسسەلەشكەن. ئەمەلىيەتتە، خىتاينىڭ بۈيۈك ئىسلاھاتچىسى 1989-يىل باشقىچە پىكىردىكى زاتلارنى باستۇرغان دېڭ شياۋپىڭ كاپىتالىزمغا ۋە سىنگاپورچە ئۇنىۋېرسال مۇستەبىتلىككە چوقۇناتتى. خىتاي كومپارتىيىسىنىڭ خىتايدا مۇۋەپپەقىيەت قازىنىشىنىڭ يەنە تارىخىي سەۋەبى بار. خىتاينىڭ پادىشاھلىق تۈزۈمى مەلۇم ئېتىقادنىڭ قوللىشىغا ئېرىشىپ كەلگەن بولۇپ، خىتاينىڭ پادىشاھلىرى تەڭرى بىلەن ئاۋام ئارىسىدىكى ئەلچى، يېرىم ئىلاھ، ئۇنىڭدا ئىلاھنىڭ نوپۇزى، شۇنداقلا پادىشاھلىق ھوقۇقى بولىدۇ، دەپ قارىلىپ كەلگەن. كۇڭزى تەلىماتى دەسلەپتە ئەخلاق ۋە سىياسەت پەلسەپىسى بولسىمۇ، كېيىن ئىدېئولوگىيەگە ئايلىنىپ، بىر جەمەتتە ئاتىغا، بىر قەبىلىدە ئاقساقالغا، بىر دۆلەتتە پادىشاھقا بويسۇنۇش تەلىماتى ھۆكۈمرانلارنىڭ مەنپەئەتىگە ماس كەلگەن. كۇڭزى ياكى ئۇنىڭ ئەگەشكۈچىلىرىدىن مىڭزى بۇنى ئويلاپ باقمىغان بولۇشى مۇمكىن. ئۇلار ئەسلىدە ئەدەپ-قائىدىلىك كىشىلەرنى يېتىشتۈرىدىغان ئەخلاق نىزامىغا بەكرەك ئەھمىيەت بەرگەن بولۇپ، ئۇلارنىڭ تەلىماتى ئېنىق جەمئىيەت قۇرىدىغان ئەندىزە ئىدى. شياڭگاڭدا يۈز بېرىۋاتقان قارشىلىق ۋە تەيۋەندە جانلىنىۋاتقان دېموكراتىيە پائالىيەتلىرى شۇنى كۆرسىتىدۇكى، نۇرغۇن خىتايلار ھاكىممۇتلەققە قارشى تۇرىدۇ. دىققەت قىلىشقا تېگىشلىكى، بۇ رايونلاردىكى خىتاي ئەنئەنىۋى مەدەنىيىتى چوڭ قۇرۇقلۇققا قارىغاندا ياخشى ساقلىنىپ قالغان. ئەمما بۈگۈنكى خىتاي ھۆكۈمرانلىرى 1000 يىل بۇرۇنقىغا ئوخشاشلا تەبىقە تۈزۈمى ۋە مۇستەبىت ھۆكۈمرانلىقىنى قوغداش ئۈچۈن كۇڭزى تەلىماتىدىن پايدىلانماقتا. ھۆكۈمەتتىن بۇ تەلىماتنى قوللىغۇچىلار ئەسلىدە ئەخلاق دەستۇرى بولغان كۇڭزى تەلىماتىنى ھاكىممۇتلەقلىق ئىدىيىسى بويىچە ئىزاھلىماقتا. كۇڭزىنىڭ بېكىنمە ئىدىيە سىستېمىسىدىن ھازىرقى ئىسلاھاتچىلار ئاسانلىقچە گۇمانلىنالمايدۇ ياكى ئۇنىڭدىن قۇتۇلالمايدۇ. بۇنىڭ ئۈچۈن بىر جاھانگىر ھاكىمىيەتنى ئاغدۇرۇشلا كۇپايە قىلمايدۇ. خىتاي ئىسلاھاتچىلىرى بىر مەيدان دېموكراتىك ئىنقىلاب قىلىپ، كۇڭزىچىلىق بىلەن پادىشاھلىقنى تۈپتىن يوقىتىش كېرەك، دەپ قاراپ، 20-ئەسىرنىڭ دەسلەپكى مەزگىلىدە بەزى سىناقلارنى ئېلىپ باردى. بۇ 4-ماي ھەرىكىتىنىڭ قىبلىنامىسى بولۇپ، ئەينى ۋاقىتتا ئوقۇغۇچىلار بىلەن زىيالىيلار سەي ئەپەندى، د ئەپەندى بايرىقىنى كۆتۈرۈپ، بېيجىڭ كوچىلىرىدا نامايىش قىلدى. نەچچە مىڭ يىلدىن بۇيان خىتايلارنىڭ مەدەنىيەت ۋە سىياسەت ئىدېئولوگىيىسىنى ساقلاپ كەلگەن كۇڭزى تەلىماتىنى چۆرۈپ تاشلىۋېتىشىمىز، دېيىشتى. ئىلىم-پەن بىر قىسىم خىتاي مۇتەپەككۇرلىرىنىڭ يېڭى ئېتىقادىغا ئايلىنىپ، مەلۇم جەھەتتىن ھەممە نەرسىنى چۈشەندۈرۈپ بېرىدىغان بولدى. 4-ماي ھەرىكىتى مەزگىلىدىكى كۆپلىگەن خىتاي زىيالىيلىرىنىڭ ماركسىزمغا قىزىقىشى دەل ئاشۇ سەۋەبتىن ئىدى. ماركسىزم ئەمەلىيەتچىل ئەخلاق ئامىللىرىنى ئۆز ئىچىگە ئالغان زامانىۋى سىياسەت ۋە ئىلمىي تەلىمات سۈپىتىدە كۇڭزى تەلىماتىنىڭ ئورنىغا سەپلەندى. خىتاي كومپارتىيىسىنىڭ دەسلەپكى رەھبەرلىرىدىن ليۇ شياۋچى كېيىن مەدەنىيەت زور ئىنقىلابىدا زەربە يەپ تۈرمىدە ئۆلدى. 1939-يىلى كومپارتىيە ئەزالىرىنىڭ تەربىيەلىنىشى ھەققىدە ناملىق كىتابچە يازغان بولۇپ، غايىلىك ئىنقىلابچىلارنىڭ ئۆز-ئۆزىنى تەربىيەلىيەلىشى كېرەكلىكىنى ئالاھىدە تەكىتلىگەن. ئاڭلىماققا بۇ كۇڭزى تەلىماتىدەك تۇيۇلىدۇ. 1949-يىلى خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن كېيىنمۇ سىياسەت بىلەن دىن ئايرىلمىدى. ماۋزېدۇڭنىڭ ئىش-ھەرىكەتلىرى گويا ئىلاھلاشتۇرۇلدى. ئۇنىڭ ئىدىيىسى كۇڭزى تەلىماتىدەك ھەممە ئادەم يادلايدىغان ۋە ئەمەل قىلىدىغان دەستۇرغا ئايلاندى. 20-ئەسىرنىڭ 60-يىللىرىدا ماۋزېدۇڭنىڭ قىزىل تاشلىق كىتابىغا ھۆرمەتسىزلىك قىلغانلار ياكى سەل قارىغانلار مۇقەددەس نەرسىلەرنى ھاقارەتلىگەنلەر ھېسابلىنىپ، گۇلاگقا ئوخشاش لاگېرلارغا قايتا تەربىيە ئېلىشقا ئەۋەتىلەتتى. ئۇلارنىڭ پەقەت ئۆلۈمگە ھۆكۈم قىلىنمىغانلا يېرى بار ئىدى. ماۋزېدۇڭ ئۆلگەندىن كېيىن، بولۇپمۇ دېڭ شياۋپىڭ كاپىتالىزملىق ئىسلاھات يۈرگۈزگەندىن كېيىن، ماۋزېدۇڭ ئىدىيىسى بىلەن ماركسىزم ئاقمىدى. كومپارتىيە ئەزالىرى ئاغزىدا پارتىيىنى قوللايمىز دېسىمۇ، بالىلار مەكتەپلەردە يەنىلا كوممۇنىزملىق تەربىيە ئالسىمۇ، خىتايلاردىكى مىللەتچىلىك كۇڭزى ئىدىيىسىنى تىرىلدۈرۈپ، ئۇنى ئەسلىدىكى كوممۇنىزملىق ئېتىقادىنىڭ ئورنىغا دەسسىتىشكە باشلىدى. بۇ، بەزى خىتاي مۇتەخەسسىسلىرى ئېيتقان روھىي بوشلۇقنى شەكىللەندۈردى. بۇ بوشلۇقنى تولدۇرۇشنىڭ ئۇسۇلى خىرىستىيان دىنىغا ئېتىقاد قىلىش ياكى فالۇن گۇڭپسى تەرىقىتىگە كىرىش ئىدى. كومپارتىيە رەھبەرلىرى بۇنىڭدىن ئالاقزادە بولۇپ كېتىشتى. خىتاينىڭ رىقابەت ئۈستىدىكى پارتىيە ئىدېئولوگىيەسى ھەر ۋاقىت ئاغدۇرۇلۇپ كېتىشى مۇمكىن ئىدى. شۇڭا ھۆكۈمەت پارتىيەنى قايرىپ قويۇپ ئىش قىلىدىغان دىنىي تەشكىلاتلارنى زور كۈچ بىلەن باستۇردى. دۆلەت رەئىسى شى جىنپىڭ بۇ مەسىلىنى ئېنىق تونۇغاچقا، كوممۇنىزم ئىدىيىسىنى چىڭ تۇتتى. ماۋزېدۇڭ ئىدىيىسىنى تىرىلدۈردى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ئالىي مەكتەپ ۋە ئاممىۋى مېدىيالاردىكى غەيرىي پىكىرلەرنى باستۇردى. ئۇنىڭ شەخسكە چوقۇنۇش ئىدىيىسى، رەھبەرلىكتە قاتتىق قول ئائىلە باشلىقىدەك بولۇش، سىياسەتتە ئۆز ئىدىيىسى ۋە نوپۇزى بولۇشنى ئالاھىدە تەكىتلىشى ئۇنىڭ بىر مەھەل ئۇرۇپ-سوقۇپ جاھان سورىغاندىن كېيىن كوممۇنىزم جاھانگىرلىكىنى تىرىلدۈرۈشكە ئۇرۇنۇشى دەپ قارالماقتا. ھالبۇكى، شى جىنپىڭ ماۋزېدۇڭ ئەمەس. ئۇنىڭ زامانىۋى پادىشاھ بولغۇدەك ئالاھىدىلىكى يوق. شۇنداقتىمۇ سىنگاپورچە دۆلەت باشقۇرۇشنىڭ تېخىمۇ قاتتىق، تېخىمۇ مۇستەبىت بولغان شەكلى يەنە بىر مەھەل دەۋر سۈرۈشى مۇمكىن. خىتاي كومپارتىيىسى ئۆزىنى يەنىلا تەرتىپ-نىزام، مىللىي گۈللىنىش ۋە ئاتالمىش خىتايچە ئالاھىدىلىككە ئىگە سوتسىيالىزمنىڭ ۋەكىلى ھېسابلاپ، بۇلارنى ھۆكۈمرانلىق ئاساس قىلىپ، بىر قىسىم پۇقرالارنى داۋاملىق بېيىتىشى مۇمكىن. بۇنداق سوتسىيالىزمنىڭ زادى قانداق سوتسىيالىزم ئىكەنلىكى مۇھىم ئەمەس. كىشىلەرنىڭ ئۇنىڭغا ئىشىنىش، ئىشەنمەسلىكنىڭمۇ كاراھىيىتى چاغلىق. كۇڭزى تەلىماتىنىڭمۇ نۇرغۇن مەزھەپلىرى بار. مۇھىم بولغىنى، بۇنداق سوتسىيالىزم كىشىلەرنى مەجبۇرىي بويسۇندۇرىدۇ. خىتاي كومپارتىيىسىنىڭ قولىدا ھوقۇقلار بولىدىكەن، خىتاي دۆلىتى كىشىلەرنىڭ مەنىۋى دۇنياسى ۋە تۇرمۇشىنى كونترول قىلىپ تۇرىدۇ ھەمدە ھەرقانداق پىلان لايىھەنىڭ ئوتتۇرىغا چىقىشىنى توسىدۇ. تۈگىدى. بۇ ماقالە نيۇ يورك ۋاقىت گېزىتى خەنزۇچە تور بېتىنىڭ 21-ئۆكتەبىر ئېلان قىلىنغان.